السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لرن قرآن ورڈ بائی ورڈ اور عابد راجہ چینل کی طرف سے سورہ یاسین جو کہ ہم نے حفظ کی کلاس سٹارٹ کی ہے، اس کا سبق نمبر 4 میں سبق نمبر 5 ہے۔ آج کا سبق نمبر 5 میں آپ کو پڑھنا سکھاؤں گا، آپ لوگ میرے ساتھ پڑھتے رہیں، انشاءاللہ سورہ یاسین آپ کو زبانی یاد ہو جائے گی، حفظ ہو جائے گی۔ تو آج کا لیسن سٹارٹ کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، یہاں سے وجاء من، میم زیر نون، من، وجاء من اقصل، حمزہ زبر قاف، اق، صاد زبر لام، صل، اقصل مدینتی، وجاء من اقصل مدینتی رجل، رجو لام دو پیشا لوئی، رجل یسعى، وجاء من اقصى المدينة رجل يسعى، وجاء من اقصى المدينة رجل يسعى، جب بھی پڑھیں دیکھ کے ذرا غور سے پڑھا کریں۔ وجاء من اقصى المدينة رجل يسعى، قال يا قوم اتبعوا المرسلين، قال يا قوم اتبعوا المرسلين، قال يا قوم اتبعوا المرسلين، قال يا قوم اتبعوا المرسلين۔ اب پورا پڑھنا ہے یہاں سے یہاں تک۔ وجاء من اقصى المدينة رجل يسعى، قال يا قوم اتبعوا المرسلين، اتبعوا من لا يسألكم، حمزہ کے نیچے زیر پڑھنی ہے یہاں پہ، اتبعوا من لا يسألكم، اتبعوا من لا يسألكم، اتبعوا من لا يسألكم، 3 بار ہو گیا، آپ نے اس کو 5-6 بار پڑھنا ہے۔ اجرا وهم مهتدون، اجرا وهم مهتدون، اجرا وهم مهتدون، اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون۔ آگے دیکھیں، وما لي لا أعبد الذي، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون، وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون۔ آگے دیکھیں، أأتخذ من دونه آلهة، أأتخذ من دونه آلهة، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا، إن يردني الرحمن بضر لا، أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا، تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون، تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون، تغني عني شفاعتهم
شيئا ولا ينقذون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون۔ صدق اللہ العظیم۔ آپ لوگوں نے یہاں تک اسی طرح یاد کرنا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔